السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد ثقلین تے آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ثقلین ولاگر ایچ ڈی۔ تے اڄ دا مزیدار ولاگ شروع کریندے پئے انشاءاللہ۔ ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والا ہے۔ اتھوں کوئی ایہو جہی چیز ݙکھاوݨ والے ہیں۔ او کیا چیز ہے بھئی؟ یار پریشان ہوسن یار، او کیا چیز ہے؟ لیکن میکوں کوئی پتہ نہیں کیا چیز ہے۔ تو انشاءاللہ ولا اساں جلے ڄلدے ہیں، اتھاں کوں ݙکھیندے کیا چیز ہے۔ عجیب چیز ہے کہ ایہو جہی ساݙے دیہات دا نظارہ۔ او جیڑھی تساں مُل گھندے وے، ٹھیک ہے نا؟ تہاکوں تھوڑی دیر دی ڳالھ ݙسیسوں، ٹھیک ہے نا؟ لیکن یار تساں پریشان ہوسو، کیا چیز ہے؟ لیکن میں پریشان تھی آکھݨا کوئی بات، کیا چیز ہے؟ تے او سانول بھائی آندا پئے انشاءاللہ، میں ٹیم دا ممبر ہے، پہلے فنی ویڈیو بݨیندا سے۔ ایکٹنگ تہاکوں پتہ ہے، تساں اندازہ لایا سی، لیکن سانول بھائی دی ٻہوں اچھی ایکٹنگ، ٹھیک ہے نا؟ السلام علیکم سنگت۔ وعلیکم السلام۔ او دوستو، میں یوٹیوبر ہاں یار، تساں میݙے نال ہی نہیں ویندے تے بھل ڳئے یار، ٹیم ممبر کیجھے یار، ویور تساں اندازہ لاؤ، ٹھیک ہے نا؟ اے ݙیکھ، اے بندہ آہدن بھائی، اے ٻہوں اچھا ہے، لیکن اے کیوں اچھا ہے؟ نہیں، جیندے سب توں زیادہ کمنٹ ہوسن تے او جیڑھا ساݙی ہر ویڈیو تے کمنٹ کریسی، اساں اوکوں او چیز فری ݙیسوں، جیڑھا تساں شہر اچ مُل گھندے، او چیز اساں تہاکوں فری ݙیسوں، جیڑھے تے 15 کمنٹ ہوسن۔ انگوٹھا نہ کر یار، ویور کئی ناراض تھی ویسن۔ سبسکرائب انج آ کے کر، سبسکرائب۔ کیا ایویں آندا سبسکرائب؟ او ادھا ایݙے ہتھ کیتا کر، بھلا ویور آکھسن۔ نہ، نہ، ویور ناراض نہیں۔ یاد کھڑا۔ جیڑھا اساں تہاکوں چیلنج ݙتا ہے، او تساں چیلنج کمپلیٹ کرو۔ آؤ، اچھا، پہلے آؤ تساں تو او چیز تہاکوں ݙکھاݨا ہے۔ ویور، او چیز جیڑھی ہے، او تہاکوں ݙکھاݨے پئے انشاءاللہ۔ اے چیز ہے بھائی، اے کیا ہے پیا؟ بانس ہے پیا۔ کجھ ویور تاں سمجھی کھڑے سن بھائی، اے کیا ہے؟ بانس ہے۔ پہلا نمبر تہاکوں انہاں کِل چیک کرانے۔ پہلا نمبر تہاکوں کِل انہاں چیک کرایا ونڄے۔ اے چیک کرو، اونچا چیک کرو، اونچا۔ کیمرہ مین میݙا آسی، منڈھ توں ݙکھیسی، اُتے شاٹ۔ جیڑھی سائیڈ تے تہاکوں شاٹ ݙکھیسی، کِل جیڑھا، اے سامݨے والا صاف ہے پیا۔ اے کِل ہے پیا ویور، اے چیک کرو، اے ݙیکھ، اُتے ویندا پئی توڑ اے۔ اے سامݨے دا اینڈ اے، اتھاں ڈیوائس ٹنگے دے ہن، کیونکہ اساں نیٹ چلیندے نا ویور۔ محبتی لوک ہیں نیٹ دے ول۔ پہلے تاں اساں تہاکوں ݙسا ڳیا سے کہ اساں چݙاں تے ٻہہ کریں۔ گھاس توں ݙے ہٹا یار، ول ناراض نہ تھی ونڄے، گھاس ہے نا۔ ٹھیک ہے، نقصان دی ضرورت کائنی ساکوں۔ نقصان اساں آہدے ہیں بھئی بچے نہ، ول ٹھیک ہے نا ویور، تساں آپ ہی اندازہ لا گھنسو کہ نقصان نہ تھیوے، ٹھیک ہے نا؟ نقصان کرݨ فائدہ ہی کائنی۔ جیڑھے راستہ ہے پیا پچھے میں اڳ ݙاہوں ڄلوں تے، لیکن ہک میݙا ٻیا ٹیم دا ممبر آندا پئے، او پتہ نہیں ولاگ وچ آندا ہے کہ نہیں آندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم گروپ سنگت۔ او گروپ ہے یار، نیندروں اٹھے نا۔ یار، سارے گروپ والے ٹینشن نہ گھن۔ پتہ اڄ گروپ ساریاں نے چیلنج ݙتا سے۔ اے میرے بھائی ہے نا، اے پنو بھائی۔ اے نیندروں اٹھے، لیکن اے موبائل چلائی نہیں دوست، کم کریندا رہ ڳیا، کم وچ ہݨ آیا، بزی ہم۔ اچھا ویور، اڳے میں اندازہ لائی پیا ہم کہ پنو بھائی اڄ نہیں آیا، لیکن اے نہیں کم ڳیا ودا۔ ایندے بھائی میکوں چھوٹے ݙسائے۔ سنگت، تہاݙی فل سپورٹ دی ضرورت ہے ساکوں بس۔ ہاں، سپورٹ چاہیے بس، سپورٹ، سپورٹ، سبسکرائب۔ سپورٹ کیڑھی؟ چینل دی جا پچھوں ٹیک ݙیون چیل کوں؟ نہ، نہ، پیناڈول والا گولیاں۔ پیناڈول والا گولیاں کمنٹ کریسو سارو آوے۔ سنگت، ساݙی آ ہک ویڈیو تساں وائرل کرنی ہے۔ جیڑھا بھرا ساݙے کول لنگھ آسی، ساݙا چینل مونیٹائز تھی ونڄے۔ تے ساݙا سبسکرائب لمٹ پورا ہے، لیکن ساکوں واچ ٹائم چاہیدا ہے۔ تے ساݙی اے ویڈیو اگر بھرا توں ݙیہدا پئیں، 10 بجے تیکر شیئر کیتی ونڄے، تے اساں فل غریبیں دی سپورٹ کریسوں۔ انشاءاللہ، زندگی رہ ڳئی نا، لنک لا کے سپورٹ کریسوں۔ ساݙی اے ویڈیو ہک وائرل کریسو سنگت۔ اڳے سنگت نا تھوڑا ٻہوں آسان ہے، لو you تھی ڳیا، محبتاں تھی ڳیا، کہ تساں ساݙیاں ݙو ویڈیو کہے تے اپڑان، ٹھیک ہے نا؟ لانگ ویڈیو، شارٹ تاں ڳیاں کھڑے ہن، لانگ ویڈیو مزہ ہے کہ تساں ݙو ویڈیو ساݙیاں کہے تے لوائے 1000 تھی ڳئے۔ ہک ویڈیو 1000 تے اپڑی پئی ہے ویوز، تے ݙوجھی ویڈیو 1100 ویوز تے اپڑی پئی ہے نا۔ پنو بھائی یار ٻہوں سپورٹ کریندا پئے، ایندا موبائل ہے چھوٹا، لیکن اے ویڈیو ݙٹھی صرف 1 ملین ویوز چاہیے ہمیں۔ سپورٹ، سارے بھرا سبسکرائب کریسو، اگر ساݙے چینل تے نیو ہوئے تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نالے بیل آئیکن دا بٹن دبا گھنسو تاکہ ہر ہماری آنے والی نئی مزید ویڈیو آپ تک جلدی ہک منٹ، ݙیکھݨ والے ویور، اخیری ساݙی بات سݨ تے چلو کہ یار ویڈیو نا پوری تساں ݙیکھݨی ہے، اے نہیں بھئی ہک ویوز ݙیکھ کے تے 1 ملین پورا، کیونکہ یار واچ ٹائم ضرورت ہے ساکوں۔ ٹھیک ہے، انشاءاللہ ویور ملسوں نویں ولاگ وچ۔ اللہ حافظ، thank you. دعا کریے گا ہمارے لیے۔